और आज मैं जनाब मोहम्मद अली बाबा की लिखी हुई एक कलाम को अपने लहजे के साथ मुतवज़्ज़िन करना चाहूँगा, अपने लहजे के साथ फरमाना चाहूँगा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुनला छिर्ब्या सेना
چس پاق زاکری دیل سننا چھر بیاسینا چس پاق زاکری خوی حیاتی نوغ مدگ پا چکلا سون سے ماتم زرف و سقین ذاکر قوم چکلا سون سے ماتم زرف و سقین ذاکر سون چھو نقصان نگمی زخم ملت لانتی سون چھو نقصان نگمی زخم ملت لانتی ملتی رغز پو درلبا تامی خود ہن ذاکری ملتی رغز پو درلبا تامی خود ہن ذاکری ملت چھوڑ دیاں اردین مکھور رنچن اشیر ملت کئی گل مچھوڑ دیاں اردین مکھور رنچن اشیر انقلابی چھاز گیتے خوس چخوین ذاکریم چاک بیر مد پیدے بیلا انقلابی عود پورے مقدار اس ہے ناکی مد بابا خبر مد خوی پیغی چانکھا کمال ناکی مد بابا خبر مد خوی پیغی چانکھا کمال موت عالم موت عالم زل عالم موت عالم زیب و قیم ذاکری چانخ بے مد پیدے بینا انقلاب اوکھرے چھر مچنسی ساغی سنگلا سپر پاد انزاکری چھرما چھنچے ساغی سنگلا سپر پاد انزاکری والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ